Pêcheurs. C'est pour cela que nous avons une instruction les coopératives de pêche. La loi, le complément de loi شفتوها خرج. Il y aura donc le texte d'application qui va vous faire mieux émerger. Et pour moi, l'objectif, c'est que le pêcheur ما يزيدش يسوفري des frustrations، يزيد كاع pêcheur يكون عنده case pêcheur. ما كاينش وين انا عندي هذه، donc pêcheur ما يصبش حقه في ال port، لازم يبدا عنده حقه في ال port وتولي عنده aussi حاجة جد مهمة اللي هو statut pêcheur اللي رانا نخدموا عليه ان شاء الله. ان شاء الله. ومرحبا بك، تفضل. الله يسلمك سيد الوزير. انا عندي مشكلة اللي نعاني، suis un ancien لهنايا، نقدر نقول لك 40 سنة في البحر ولا من جهة la cotisation، l'assurance اللي عطاتنا ضربه صحيحه. l'assurance قسمتنا على زوج، هاك تشوف عين فرديتها وحده. la cotisation حتى t'embarquer باش la carte Chifa تشري دواء، même pas une affaire de 15 jours تعاود تولي لازم t'embarquer عند واحد يكاشي لك بلا راك embarqué عند واحد، هاي تمشي la carte Chifa. من بعد débarquer الى ما صدتش خدمة وراك قاعد ولا un gros mauvais temps، كلش 100%. هذه وحده رانا نعانيو منها. وزيد بزيادة عندي une démarche d'un bateau، درت un projet تاع الفيدا en 1999 في ال port تاع زفون، نهار كان مازال الحجر في ال port. C'est le premier qui j'ai entré navire من خميشتي وحدي avec mon pêcheur. الملف اللي جبتو تاع الكناك لهنايا، نهار اللي خسر لي البابور كان عندي شقف لهنايا الكناك، رحت نجيب machine، قالوا لي ما نقدروش، واحد يجيب لنا كاميو ولا يجيب لنا طوموبيل نعطوه موتور. انا demandيت moteur، رحت عند ابراهيم كواش القيوفيل، demandيت moteur، قالوا لي 100 مليون، لا لا لازم تدي بابور. انا خممت كما يقولوا الاولي، قال لك اللي تراهنوا بيعوا واللي تخدموا طيعوا، بابور يقعد مرمي لهيك، il vaut mieux liquider pour l'apport personnel، fonds de garantie، ودير الاخر تاعك. شوف شوف. Pour être bref باش نسمع خاوتي هذو. انت ال dossier تاعك؟ ال dossier تاعي j'ai tombé avec un escroc، هاوليك. خليني. كان لي سبع عباد. انت particulièrement روح زورني في الوزارة، دير الرقم تاعو. بارك الله فيك. المستشار تاعي. فيما يخص les cotisations، يكون في علمك اللي اتفقت مع الغرفة الوطنية اننا on va proposer un projet pour revoir le mode de cotisation. Parce que tout vous êtes soumis à un régime général. Mais il serait peut-être préférable de revoir par rapport à la spécificité de votre métier. Parce qu'on est en train de travailler. وحنا ما نحبوش نهضروا بزاف، خير حتى ان شاء الله. النتيجة كيما التعاونيات، كيما درنا في la construction navale، كيما هذوما les projets d'aquaculture. Il y a un projet sur une nouvelle loi carrément d'orientation sur ان شاء الله يا ربي، ماذا بينا. اللي فيها un grand volet sur le métier de la pêche et le professionnel de la pêche. وما حنا ونفري رانا واجدين نعاونوا خاوتنا، نعلموا. القضية هذه pas de souci.